السلام عليكم ورحمة الله وبركاته. تخيلوا اليوم من زارنا إلى محلنا بن مهيوب لهواتف الذكية إلى صنعاء، نور صنعاء للأمانة، شخص محبوب بالشعب اليمني بأكمله، شخص بسيط وحبوب وجميل، مشهور بكلمة محبوب العمل، غيرناها من محبوب العمل إلى محبوب العمل. أبو حيدر، حيا، اسعد الله مساكم. يا أهلا وسهلا. كيف نورت حالك؟ صنعاء، نورت صنعاء. كنت سند. نعم. اللي قد جيت استعلم يا بوذك الهواتف. أيوة سند. يعني سند بن مهيوب. بن مهيوب الهواتف الذكية. تجارة. نعم. مو هو بضاعتك هواتف؟ كل جوالات شتى انواع، مستخدم ومختم. يعني الامانة حفزتنا باسلوبك الراقي واسلوبك البسيط، حفزتنا ان احنا بنحطم الاسعار، مش يعني مش مجرد اعلان. مش مجرد اعلان، فعلا قول وفعل. خبر واقعي واقع. خبر واقعي. يعني انت بتشوف، بتتابع صفحتنا بشكل مستمر وبتشوف العروض، واذا في يعني شيء مفتعل او شيء مثلا، يعني في يقول لك كلام فقط، قول وفعل، لا سيادة، لا سيادة بوجود القيادة. هذا هو الغاية والمطلوب، ان احنا نكون نخدم جماهيرنا، يعني تخيل، لانه حاجة ماسه وحاجه لازم انه يستخدم المواطن. يعني تخيل بعض هاتف يعني يطلع سعره ل 1000 دولار، هذا مش حرام. سعره خارج الوطن يعني قد ربما يطلع ل 100 او 70 او 50 دولار، يعني هذا مش حرام. اي والله. لكن نخلي الناس يتصلوا. يتصلوا. هذا الشارع ما اسمه؟ هذا شارع القيادة. امام امام سوبر سيتي ستوري. سيتي ستور. سيتي ستور. تخلي الناس يتصلوا. نخلي الناس يتصلوا. واسعار حلا. واسعار تخفيض، تخفيض. اسعار تخفيض. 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 تكون يعني تحاول انك تنافس اي صاحب جوالات اللي قلت تبيع اكثر منه. اي والله. ابشر ابشر. طيب. نجرب. ابشر بس. نجرب نجرب. جرب. نجربك. يا اخي خلي الجمهور جرب. يجربوا. جربوا. جربوا مو به. جربوا. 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 ودكم دارين بالاسعار، اذا عندهم مش انقص فلكم حماي رقم صابر. وانتم دارين ابو حيدر ما عليش عندي ناس الا وبزي منهم عهد وميثاق. اي والله عهد وميثاق. اذا جربوا. جربوا. هذا.